بابا خادم حسین شاہ ٹھٹھی آلا، ہک ویݨ پڑھدے ہوندے ہن، جیڑھے پنی ٻیٹھے ہو۔ لتھا بے وس تھی کے۔ منظوریاں والے ویݨ۔ لتھا بے وس تھی کے، لتھا بے وس تھی کے، ہائے وسیل توں وچ شاہ سیرت۔ صدقے جاواں، جی کراں، ہتھ نہ بنھو، جی کراں سید۔ لتھا بے وس تھی کے، آپ لتھا ہے، او جوانیاں مارے، واہ گھوڑے توں اور پکڑی کوں رکاب ماری، مگر صاحب وفادار، مگ پگ تھی ڳیا، ہݨ نہیں بچدا۔ اڄ بݨ کے سوال کریندا۔ جݙاں شبیہ نکلے سارے جھک ونڄیا۔ میں بھلیا نہیں۔ ایہا ڳل سمجھا کے دعا پیا ݙینا۔ ذوالجناح آوے، سلام کرے، طواف کرے، کیوں؟ اوکھے ٹائم ساتھ ݙتا ہئی بتول دے پتر۔ جیویں حاجی کعبے دا طواف کریندا ہے، حسین نوں کعبہ سمجھس، طواف شروع کیتس، تیر آندا پاسے تے جھلیندا، پتھر آندا پاسے تے جھلیندا، نیزہ آندا پاسے تے جھلیندا۔ ہک پاسا پر ہو ڳیس، ݙوجھے پاسے دوڑنا شروع کیتس، ݙوجھا پاسا ہی پر ہو ڳیس، سمجھ ڳیا ہے نہیں بچدا۔ قریب آن کے گوݙی لائیس، وت پاسا لایس، وت پیر چم کے آہدا ہے، جے چڑھ سڳدا ہے تاں چڑھ آ، دھی دروازے تے آ ڳئی ہے۔ بسم اللہ کرا، بسم اللہ کرا، جے چڑھ سڳدا ہے تاں چڑھ آ، بھیݨ سݙ کھلی مریندی ہے۔ امام فرمیندن، گھوڑا میری مک ڳئی، میں نہیں ولدا، واپس ول جا۔ گھوڑا رو پیا ہے۔ امام ݙٹھا گھوڑا رُنا کیوں ہے؟ مولا غریب تے تک نوں پئی۔ امام فرمیندن، گھوڑا میں زخمی ہاں، پیاسا ہاں، مجبور ہاں، میں نہیں چڑھ سڳدا۔ اگر چڑھ آواں تاں کے کریسیں، کدے لے ویسیں؟ مولا حکم ݙے خیمے بھیݨ کول پہنچاواں۔ حکم ݙے مدینے نانے کول پہنچاواں، حکم ݙے نجف قریب ہے، بابے کول پہنچاواں۔ گھوڑا میں راضی، میرا اللہ راضی، میرا نانا راضی، میری ماں راضی، میرا بابا راضی۔ گھوڑا حسین دعا پیا کریندا ہے، ہݨ توں لا قیامت تک شہادت میری پڑھیسی، شبیہ تیری نکلسی۔ میریاں 4، 4 سال دیاں چھوٹیاں چھوٹیاں دھیاں تیری واڳ نپ کے سلام کریسن۔ ول جا، میری مک ڳئی۔ گھوڑا رُنا ہے، گھوڑا رو نہیں، میں تیری منیندا، ہک میری من۔ مولا کیڑھی مناں؟ امام فرمیندا ہے، نہ خیمے لے جا، نہ مدینے لے جا، نہ نجف لے جا، جدے میں حسین آکھاں، ادائیں لے جا۔ مولا حکم ݙے، کدے لے ونڄاں؟ امام ترے وار اٹھن تے وت ٻیٹھن، رو کے فرمیندن، جے لے ویندا تے وت سݨ۔ گھن ونڄ اکبر دی ہر لاش اتے۔